نبی کریم علیہ السلام را فرما دے امی سلیم راغا چکوری جانان مبارک بانی نزولی رحمت دے نزولی وحیلا نو پوئی شواسر و تندی مبارک نے خلی روانی وی لارا بوتلی رواغستو زرزرد جانان مبارک تندینا خلی راخلی و بوتل کی اچھی جانان مبارک را بیدارش ورطوئی ما تصنعین بکی بها اے بی بی تپدی خلو بانے سکے ہاگا بی بی عجیب جواب ورکی نتبرک بھی للسبیان اے دا اللہ پیغمبرہ استادا خلی مبارکی منتدید پارا زان سرساتو چکل کل منکرہ معشمال بیماران شی دغا خلی ورطیو ساز کے خلق واچو الہ العالمین استاد خلو پا وجہ اللہ شفا ورطورکی نبی کریم علیہ السلام مبارک داور تنوئی چھے اے بی بی نیکا بی بی خواہ کی دا شرک دا اے بی بی نیکا بی بی خواہ کی دا شرکی دا نانا یا عقیدتی بدعی دا نانا ولی صحابہ کرام پدیبانی پیو چی جانان مبارک دا عقیدت تبرک ساتل دا ایمان دے کمالی ایمان دے جانان مبارک خلوط الہ العالمین دا عظیم کمال